حبيبي محمد حبيبي. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، خبجمتوتا جالتمتوتا في هردفتوتا چانالا يوتيوب علي سفيان، السلام عليكم ورحمة الله وبركاته. طبتم وطاب سعيكم وممشاكم وتبوأتم من الجنة منزلا. أسأل الله جل وعلا كما جمعني بحضراتكم على هذه الشاشة الطيبة الميمونة المباركة أن يجمعنا يوم القيامة مع سيد الدعاة وإمام النبيين، إنه ولي ذلك والقادر عليه. خبجمتوتا أبلين إسلاما، ربي سبحانه وتعالى دندها داتي وان صفا منافقات تاتي هندراه بلسا نقول وان صفا مؤمن توتا تاتي ور أفتي اتم بريدي ربي نها تاسي سجتشا. فإن ربي قدات وانتي أره إرى دبنو وان أفرن تنرى إف إيجي الله، وان أفرن تنرى إف إيجي، وانتي أفرن تنين أني إرى إف إيجي سين جتشا جروتوني أكنمتو يولالتي وان إلمنا مات الراهن فكاني وان فكتو وان خبجان مرة فورا وان نما سبلسا وان درجان ما قدبوسا وان أكا نمني ستفتو ستاسسا وان نمني أكا ستيسو ستاسساتي جتشل. أفرن توني مالي لا الدنيا رتي ويتا أكنته قياك يا ما أمو ربين أكا إراسي قافتو بل صفا أكا فكتو قليتي نبي محمد وصف عليه الصلاة والسلام. واني أفرن توني أكي جئ نبي محمد صلى الله عليه وسلم: أربع من كن فيه كان منافقا خالصا، ومن كانت فيه خلة منهن كانت فيه خلة من النفاق حتى يدعها. إذا حدث كذب، وإذا عاهد غدر، وإذا وعد أخلف، وإذا خاصم فجر. الله أكبر. وأنا فرن كنجي أكيد النبي صلى الله عليه وسلم نمني قود أفر إسا خيستي أركمي، نمني وانتي أفرنتن إسا خيستي أركمتي منافق أقول كل تهجرا جيدو نبي ربي صلى الله عليه وسلم أتشي بهجرا منافق أقول كل تهجرا جي. أفرنتني مالي تكفاد إذا حدث كذب، ويت هاسو ويت أديسوني خجب هاسو سامي أيسوف أدو أدى أدى اتدادو أدرا إف إيجي ويت هاسو تلقاجرو مليهن دبتين هنقدن ديسوت إفيجي نما برتي فلتما أركتشو راف جتي نمني نهاجالة جتي وان هنجري أكا وان جرو نمتن فكيسين هاسو هاسو اتو خيستي إف إيجا دبتو يوخين كان صفا منافقاتي سخيس جراجة چورا تكا. لما فا وإذا عاهد غدر، حديث براخيستي وإذا وعد أخلف تجرى ويتبلم سين أهدي سين أهدي دي جي نبي ربي صلى الله عليه وسلم تكا. حديث براخيستي ويت فورني أمانا اتخنن أمانا جنا نتور كتجدو أمانا نمني ستخن جبسي يو ور مؤمن راته فيتي أمانا نمانيا يو منافق مراته بربادة الران تيتي دو بغرتي أدرا أدرا ور منافقات الراهن تهين أدي الأمانة إلى من ائتمنك ولا تخن من خانك. نمسي أماني أمانا سبرا خايتي أمانا إسا قلتي نمسي غنيهن غنينجي نبي ربي صلى الله عليه وسلم. أبلنا غني جرا أنيس نين غنا، أبلنا هاتي جرا أنيس نين هاتا، أبلو نشودي جرا أنيس نين شودان هنتات نمسي شودي نمسي هاتي نمسي غنيهن غنين ربي فليسي أتمو نما أمانا جبيسو نما أمانا قلتو تهي لما سدفادا. وإذا Wa'ada akhlafa, ballaman guutu je nabi Rabbi sallallahu alaihi wasallam. Waan irra hedduun keenya duba gartee laaftutti ilaalu. Inumaatu baramee hay ballama Oromootii meetiin beektu siin jaa. Laa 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 laa, wanti akkanaan jiru. Sa'aa 2ttiin dhufa, lameen sanitti argame. 10ttiin dhufa, 10 sanitti argame. Waan akkanaaniin godha jette, waan san godhi. Yoo godhuu hin dandeenye, as bahiitii rakkoo akkanaatiin na mudate, waan tanaaf waan akkanaa godhuu hin dandeenye jee ifeegi duba garte. Ifeegi. Ballama guuttee taati laaftuun laaltu. Sa'aa 2ttiin dhufa jettee 4ffaa dhufta. Waan akkanaatiin godha jettee godhuu dhiistee laaffistee laalta. Kuni sifaa munaafiqummaatirraa hije nabi Rabbi sallallahu alaihi wasallam. Afuraffaan, wa idhaa khaasama fajara, wayta moramu hisaabaa baha jee duba garte. Aladdul khisaam, morma jabaata, afaan jabaata. Adaraa adaraa, yoo namaan mormitellee qiyaasumatti deem, haquma irratti deem, hisaabaan bahin, mormaan jabaatin, afaan hin jabaatin, nama afaan isaa xuunchaa baase hin tahini. Nabi Rabbi kije alayhi salaatu wassalaam, qooda afuran kana keessaa takka namni isa keessatti argame, qooda munaafiqummaatu isa keessa jira jee duba gartee nabi Rabbi sallallahu alaihi wasallam. Munaafiqummaan eenyu akka taate yoo baruu barbaadde, Qur'aana Rabbii banii dubbisi, suuraa Baqaraatirraa banii dubbisi, suuraa Tawbaatirraa banii dubbisi. Bal Rabbi subhaanahu wa ta'aalaa isaan xiqqeessurraa kan ka'e, isaan jibburraa kan ka'e, suuraa takka guututti suuratul munaafiquun jedhamteeti Qur'aana keessa jirti. Isaan san baniitii dubbisi duba garte. Rabbi subhaanahu wa ta'aalaa dandahaadhaati sifaa munaafiqaa guddoos taatu xiqqoorraa Rabbi subhaanahu wa ta'aalaa nu haa tiisu, nu haa baraaru, nu haa eewalu isiniin jecha. Channel YouTube keenya subscribe godhuudhaaf as tuqaa. Viidiyoo dabare yoo ilaaluu barbaaddan ammoo as tuqaa. Viidiyoo wal fakkaatuun hanga wal arkinu nagayaan nuuf tura. Assalaamu alaikum warahmatullaahi wabarakaatuh.